بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، دراوان الرتي حلقة درا الرتي أبن مال كان جؤ حيدي كيستنا لو هيكون هن هيممو دوما أجنيتي بك سديوته ملي جنين توكو ندو تكا وجر فين بين أكو من كاهدته يوهيك حيدو ما كيسته كله وهم قبو جنان. لما يسان أمو حيدين شين قبضو كوني وقتي حملي يوتاته قمتواني لكاهمون عدان شيدا ألفته ألفتاته إيغا أغرته إيغنشي كوني طلاقين أو جنين. سديسان أمس حيدو مكاباته حيدو مكانا وجنين بتديتن هوري أوفينها أوفيكسي سجدته مالك كفلته كان هيك كم توتاته كونس حيدي كيست الليته وهم قبو جنان. مالف واني مالك كفل شي سون شي جه كوني إساوجن جراتون جرون إساوجني بتسع اتجاباته جنانو إرا قل الله برباده كم تته حيدي تليراتون كوني واني تلالي چارا كون أكا وان قلالي تلالا كان جيتشا يكون دندا جنين. بعد كان مالكا توني جنو حكم سد فتشادا واني حيدي كوني وانيك أبو أمس ماني اعتبار عدة الطلاق به طلاق يونتهي كان توكو توكو ندون هنتي سجنة بعد هيك كم تعدة كان جاء مقبض جنة عدان سني أكا أدى تتكلك همو يوشين حيدك أبات حيدو مكاناني لكام جنان حيدي سدين جتا هيو نمتشي نيتي أفيدا بعد شي وجرفه يو كان هي كتاته عدة لكاوتو قبدي حيدي سدي كاملتهن قبدي جنان يونتي ور حيدي تاته ألفته قبدي الفرت اللي حيدهن إجنهن أرجم جنات الرمه أما وكسته قبدي حيدهن لكام ألف مانك لكا ومتشيني جتشارغا مالي في جنان ربي تنبر لقوله تبارك وتعالى والمطلقات يتربصن بأنفسهن ثلاثة قروء طهر سدهيني أوف إيجت جئين هما قل قلوتي إرسا إسا دران در بسني غرغر الداياني غرغر فتتنتي إدى حيدي سدي تاوك أبدي جئين. فإن كانت حاملا فعدتها إلى وضع الحمل كله يو ألفتات هم ألفة بكمت دي ستو إرقدي تاك أبدي أمس درك أماني درك أمن شمالي هم ألفي غراجلكو يولا كوته لمسته سدهسو هم هندنو غرا كيسار أمتي تاوك أبدي تشارسون مالينا كان أرقى سواء طالت المدة أم قصرت حق مهرهيكو ألفوت ريفو ألفوت كم تجنان ألفي كون أكي غنا جي أسقل تيسي هو أكا قد سنة لو تلالمي جي أسقل كان اللي تيسي تشار عدة يو أخيرة تلمو دهو كاتي قوي هر برو ديسي ودو جاني إيغاني هيك حق مهر إني هيك ألفي كون بعدم إني هيك هيكم وكان عرفت ديسي هاجنو ألفي هيجي رقهودا ولكن هيك جنان رفو مكان كيسا أتشمان ديس إدان شيتس أمي تام نمني برافور ودن دبادة كنا جنان. طيب مدان يرتس قبابتس ألفماني كلا كاوم تشين ألفا إشين حيدي توني دوبه يحكمين حيدي تامالي حيدي كان سدني لكاوتي جنان إساسا حيدي مالف جنان مع ألفا لا لجنان. وأولاة الأحمال أجلهن أن يضعن حملهن جي رب صاحبة الحمل وري ألفا ندوني ألفا قبا إدان إساني ألفا سنده الآن يجي وإن كانت من غير ذوات الحيض يونت للتين ألفا ألفسيمه حيض ورن أقريوتاته كالصغيرة التي لم يبدأ بها الحيض جول لريفو كانوا ما أنفول أمتي حيض أصل متكا أقرتين بيتو والآيستي يوكا كان مرتجتشا نما قد تاتي لكبار فدلما نما قد تاتو أو عملية جراحية استأصلت رحمها يوكا براسيون قد أتيتي رحمي إشي كيجرو كان قدامي سا كيسا كتني أكا اتنا حيدين اتن أرقم نتاتشين غافنا مالين هالكا وتو فعدتها 3 أشهر دي أسدين كاللكا وتو إسافو تنجنان لقوله تعالى واللائي يئسن من المحيض من نسائكم. Nadhoonni garaa murte je nadhoota keessanirraa in irtabtum حكم ثاني كون شكو تنتاتي فعدتهن 3 أشهر. حكمين كان هي شكا هنا قبضنا تجي أسدي واللائي لم يحضنا إشين تكا حيدي أقرتين بيكنز أكما كان يتاجون لي. وإن كانت من ذوات الحيض ولكن ورأوا الفق بتاتي ولكن حيدين إشين إرى أبتي أكبها تهو يوكا هين هو سفتي يقول له قاو سفتي جنة كافا كان مالقون فإنها تبقى في العدة وإن طالت المدة. أما سئنو ما تيسي تشارو قيان اللين إيرته هن تيسي جنايا حتى يعود الحيض فتعتد به. أما حيضين سن دفيفي حيضين سنين لك كاوتي مالي. أما أدو حيضين هن دفين قال حيضين يرون أبته أما لك كانوا مالك هن جنون جتار. فإن زال السبب ولم يعد الحيض سببين شين ران أبته فين هو سفتي ترتي مجا أما قوسته مجا هرمد إيسه مجاني هوسيسو ديفته اتديه ديده يوكا ركوب ستيت ران أبته ركوب نسون فيته حيدوش ديه ديده أكم قونا جنان فإنها تعتد بسنة كاملة جاء كل ألما لك واتجئن كن إداء سرق أبده من زوال السبب سببين حيد ران أبو سن بعد ديمه هوسيسو بعد أبده جمرته يوكا كان إنه جمرته بعد فيت الرا جمرته مالي في جنان كوني أستي خلاف اللين أدو جراته. هذا هو القول الصحيح كوني إن سكنا الذي تنطبق عليه القواعد الشرعية. قواعد الشرعية كانوا مقدمين مالي. فإنه إذا زال السبب ولم يعد الحيض أما هو سببين ديمه حيض أكم هافين هافي صارت كمن ارتفع حيضها لغير سبب معلوم أكوان حيض دنقته تسرى أبته فكاتجي. وإذا ارتفع حيضها لغير سبب معلوم فإنها تعتد بسنة كاملة. وقا سببي معلوم أن أبته برتوكولا كاتجن 9 أشهر للحمل هم جي أسقلي ألفافيا احتياطي جنة ولأنها غالب الحمل ده. و3 أشهر للعدة ولتي جي أسده في جين سقل ولتي جي أكل ألمتها براجي تشالا. أما إذا كان الطلاق بعد العقد وقبل المسيس والخلوة نتي يو بعد مهدته أدو والبرنجهن أدو إنو مهدته مالي والبرنجهن وكا خلوالي مذهب إمام أحمد وبرلي هو يحققون من إرقاء مناتك وجنبولني وجن شينني هلا شفتني تعال والجهون أبان جن سانو مرة تكين جانيني. أما سنلين هن أرقم نيتشا أكم هو يهيك فليس فيه عدة طلاق عدة إطلاقا أصل ما هو عدة وانجأ من قبو لا بحيض ولا لغيره لقوله تعالى يا أيها الذين آمنوا إذا نكحتم المؤمنات ثم طلقتموهن ندوه قافوتني هيكتا من قبل أن تمسوهن أدوج والإرفن فما لكم عليهن من عدة تعتدونها عدة الراهن قبدا جتشادا شيوان لكاوتن قبدو جتشادا شيرة عدان هنجرو كان سني لكاوتو هم قاسن هرا يكتن السبراهي رمو قبد شين جتشادا مالي وهو جندبر ستنين قبدني كن غرغر تاتن حكمين إني كن همنه قاته حكمين سقليفادا مالجأ. الحكم التاسع الحكم ببراءة الرحم حيض كنان رحمين قل الله الرأى الرجيم حيض كوني أرجمون رحمين نم قل ليس جي مثلا نمتشي غربتي تكا لولا دكني لولا ربي جاني لولاني ديني تنموا جاني لولا كان كاسو جهاد الرتي كان هوغا نردو أجماجا كان بوجهن جولي سانيتس ديرا سانيس هوغا بوجهن كون حكمي بيچمتي قبا مال غدن يو ديرا غدا نما غدا ته ساني إني موتين اتماريها تمال جاء إسا كم ويا جاء فدو أكسمتي قد إيسو يتانا أكنما أدوان تكرم بربان يوكا ما لقسته نما إسان نور أبوجي هنستو ديبسوران هاجي جيروني جتا يوكا مو غربة سيغور إجاان أتي غربة تاتي جاان يوكا مو نمي شرنيا تي أسي ديفنان كان وان قدابا اللي سوتاتي أجيسو اللي كان كيسا قبين حكمي أفور مراتات يو فدي هنا أجيسا يو فدي أكسو من قديسا يو فدي مالك الرافودة يو فدي غربة سيغور. Inni yoo nadhoo fi ijoollee taate akkuma booji'amanitti garba tahan. Amma garba kana fuudhanii nadhoo walitti qabanii ijoollees walitti qabanii fuudhanii mootiin addaan hireef warra amma duule kanaaf, warra duulaa kan islaamaa kanaaf hoggaa addaan hirate nadhoon isa geesse nama tokko. Nadhittii tana oduma nikaan hidhanne garba isaatii wajjin rafuu hin danda'a akka shari'aa keenyaatti, walaakin ba'da isa bira geesse irsa duraa wajjin jirtu san wajjin raftee kan jirtu jiraatuun gamta mijjatuuf tahe yookaan irraa ulfaahuun gamta mijjahu. Amma ulfan qabdu jecha qulqullummaa ishii laaluudhaaf haydii tokko arguu qabdi jecha. Haydiin kun hayyu xukmiin nuu kennu kana nuu kenna jennaan, kana laalleeti xukmi kan nuu kennuudha, kanaaf akkas goonaa jeen. طيب، حكمين كدنيسا nadhittiin hoggaa haydi gartee haydiin irraa cite dhiqatuun waajibitti dirqamatti taha jecha. Dhiqatuun dirqamatti taha, nadhoon kana wajjin akkuma inni jetteen wanni je'uu hin dandeessu jecha. فيجب على الحائض إذا طهرت أن تغتسل بتطهير جميع البدن، نفسي هند ولينجيسي قامشي هند إكأتي ولينجهو قبدي، لقول النبي صلى الله عليه وسلم لفاطمة بنت أبي حبيش ما رجعنين شيدان: فإذا أقبلت الحيضة فدعي الصلاة. وقاحدين أتشين استحاضات هاتي حكم قرفوا لدرات فإن شاء الله ربي أتشين. أما حكم استحاضات دون تين حيض ما هو فدعي الصلاة، وقا وقتين حيض سنجه صلاة في الرئيسي. وإذا أدبرت فاغتسلي وصلي. هو حيض زمن حيض سن سر ضد قال ديمه نفدك دوتي إيجا ستوك سن في الرئيسي صلاة جأنيني يجي كوني بخاري توديس كان يتا إكأنان دركا من الدورة هو حيضين راد أبد إكأنا. وأقل واجب في الحيض، dhiqannaan kun hoo akkamitti haa ta'uuti? Mee saabunaa fudhattee haan fudhattee jecha shaambootti maktee kun mee kun la wanni dirqama shii tahee shirra dirqamatti tahu waan tokko bicha, bishaaniin qaama shii guutuu waliin gahu. أقل واجب في الغسل أن تعم به جميع بدنها حتى ما تحت الشعر، والرفين سجل جرول بشان وقت ولين قهو، ولكن والأفضل أن يكون على صفة ما جاء في الحديث عن النبي صلى الله عليه وسلم. ولكن أمو كان أقول إني كان الرجل مالي أكا نبيتي برسيسا فاطمة بنت شكل كان جأمت كان برسيسا مال جانين: تأخذ إحداكن ماءها وسدرتها فتطر فتحسن الطهور، ثم تصب على رأسها فتتركه دلكا شديدا حتى تبلغ شؤون رأسها، ثم تصب عليها الماء. أما كم قوت جان ندون تكون كيسا bishaan ishii qopheeffatteeti sidri jechaan qurqura, baala qurquraatiin. Saabunaan gaafa san akkanatti hin jiru, baalli qurquraa kun wasakii guddisee namarraa deemsisaahi. Isa tumaniituma sumamman agarree hoggaa namni du'e faa dhiqaniin isuma akkas tumteeti mataa ishii kana. Ammoo mataa kanaafis hin jabeessa jedhan, feesa irraa hin jiru, shaamboo fi kaan hoggaa san hin jiru. Kana qopheeffattee jedhan, baada kana nagahaani ofirraa nafsiishan itti jedhan, istinjaa godhatti jecha. ثم تصب على رأسها فتدركه. أما متاشي كان قتفت أفرا رريتين جتشادا هم حتى تبلغ شؤون رأسها جان هم رفين أصول جيسو تيتشا ولينغم. بعد كان بشانو في الرتبوفتي بعد كان ثم تأخذ فرصة ممسكة، فرصة جان قطعة من قطعة قطعة وفوتيتي، ممسكة جان أي التي جعل فيها المسك، فرصة مسك أي قطعة قماش فيها مسك فتطهر به. سنين فوته بكن إيجني توك كان هن إيجني كن هن أجاهل إيه وسكن أفر راديم سفتة نتهورف نجا سني بكسن أفر رتيجان. فقالت أسماء شين جنون تمال جنين: كيف تطهر بها؟ أكملت أفين طهرتيني جتين عائشة برا. فقال صلى الله عليه وسلم: سبحان الله، تطهري بها. ديمي جانين سالفتن وان كان قد كان فتني اتي ونجي أندندين. عائشة مالقوت رضي الله عنها أبديت أثبت جت كنت جتين سام براءة ديمتيني تتبعين أثر الدم، تتبعين أثر الدم، مسكي شرقي أما قطعة يوكا جربي شرقي سنين مسكي كان قبض سنين بكت إيجني توك سني أفر إقطان جاني مالف. Raa'ihaa san haa deemsuuf angarii immoo miski saniin bakka amma billiitima ishii keessaa bahe kana dhiqattee jechaadha. Barga qaama amma dhiigni keessaan bahe kana bakka tafa ishii nafsi ishii kan hunda tuqita takataataltii jecha sanii hin rirriittiin sanii hin dhiqxi jecha maal taha? Namni garii garii ulamaan maal jedhan? Yusricu lculuuqa jedhan, ulfaahuutu ariifata jedhan. Gariilaa ulfaahuu fi mihi ajama san irraa deebsifti. Dhiirtichi dhiirri garii garii immoo amalanya yoo gaaf takka waan foora isa dhahu irraa arge itti khayyala deebtanne ja akka kanan agarre naggahan naddafattee itti haa dhihaattu jecha. Maafi malee ulfa ariifachiisuun qabu. Sanis tahee kanas tahee sunna nabiyyichaati sallallahu alaihi wasallam akkanatti kan godhattu jecha. Amma kan nu hafe nadhoo mataa cirfatte hin hiikti moo rifeensa kana hoggaa nafa dhiqattu hiikkatuu qabdi moo akkasumaan hidhatti yoo jettaniin, akka lama ta'a dubbiin. Yoonti nadhittiin tuni bishaan kan ishii hin geenye taate, rifeensa dhahatte kana jala kan hin geenye taate, dirqamatti hiikkatuu qabdi. Hiiki jennaan akka bishaan jala gahu ji'a tokko. Yoonti immoo rifeensi kan bishaan kan jala gahu aduman hiikkatin jala gahu taate, rifeensi ishii qaqalloo likkama asumaan bishaan hoggaan kan jala gaheetu hunda nafsi waliin gahuuf taate, hiikkatuunti dirqamaam jennaanii jedhan. طيب، yoonti cirfamee adasii kan jennu jira, dhadhaa dibatee kan gubbaarratti dafaaddafamee bishaan hin geenye, giddeetaa dhiquu dirqamatti dhiqatuu qabdi jennaan. Yoonti bishaan kan jala gahu taate hin jiru jennaan. Kan kana fakkaatu maal immoo yoonti janaabaaf tahe okkam gooti? Gaa janaabaa dhiqatus akkanuma dubbii wal fakkaattiifan kana biraa fuudhe, dubbii fuudhe jeetaratitti. Amma yoonti janaabaa dhiqatte rifeensa ishii yeroo hunda hiikkatuu qabdi? Hiikkatuu hin qabdu. Bishaan gahullee dhabu moo gahullee dhabu kanatu muctamadi shari'aa keenya wajjin kan deemus kana. Maaliif jennaan, haydiin kan dhufu ji'a keessaa akka beektanitti yeroo takka dhufa, bultii sadii, lamaas, afurii, shanis akka tahetti deema. Kun waqtii yeroo tokko dhiqatte jecha. Janaabaa yoo tahe guyyaan hunda itti argamuun hin mijjata. Nama reefuu heerume taatee ishii ganaa shaabbii yoo tahe kan wajjin wanni jedhan taate, waqtima hunda dhiqadhu, waqtima hunda mataa hiikkadhu, waqtima hunda rifeensa hiikkadhu yoo jenneen, wanniitu dhufa itti shari'aa keenya waan hin taane taa. Kun harajii jedhama. Kun waa nama waan hin taane tokko godhuudha. Saniifuu immoo nadhoon tanaan dura hoggaa mataa cirfattu midhaanuma akkana waa hammaarteetuma sanii kennitee fi cirfitiif. Amma wanni hundi gamta gatiin isaa jabaatee jiru, birrii 10, birrii 20 gaafatti. Amma har'a janaabaan itti argame, hiiktee dhiqatte, ammas edanas itti argama, gurbaa wajjin rafanii borus hoggaa kaatu hiiki cirfadhu birrima 20 20 kana kun jiru jecha. Shari'aan kana wajjin gamtan deemne yoonti bishaan gahus gahuu dhabus gubba masaa kana isa waliin gahuu malee janaabaa mataa rifeensa hiikkatuun ishiirra hin jiru. Haydiif dirqamatti hiikkatuu qabdii jennaan. طيب، إنه حيدين كان مال جاءن جنان لما في صحيح مسلم من حديث أم سلمة رضي الله عنها أنها سألت النبي صلى الله عليه وسلم فقالت، نبي قافت مال جتين: يا رسول الله، إني امرأة أشد شعر رأسي، متانا سيتن جرفت جتين جبيسي، أفأنقضه لغسل الجنابة؟ جنابات أف ننهي كدا جتين. وفي رواية للحيضة والجنابة جتين جأن. فقال: لا، إنما يكفيك أن تحثي على رأسك ثلاث حثيات ثم تفيضين عليك الماء فتطهرين. سادي هم قب مرة سدين جاي ولين جاي ملك أنا هم درقمت ديجو سرنجرو جانين. طيب، كن هم ما أستي كانت هي. وإذا طهرت الحائض في أثناء الصلاة وقت الصلاة وجب عليها أن تبادر بالاغتسال. أما كان جنون ندتين وقت ظهري عصري هاجنو عصري أدولت وكاتتي حيدين الراد أم حيدين الراد أبته درقمت نفرقتو قبل ندونتو أكا صلاة كان صلاة دفتري كتو قبل جنان أن تبادر بالاغتسال لتدرك أداء الصلاة في وقتها كصلاة نشين دبرقها. فإن كانت في سفر يونا لتين تن سفر جراتي مكينان ديمو جرتي كرها ميلا ناتاتو وليس عندها ماء بشان أوف بران قبدو يوكا بشان أوف بران قبدي بشان سنسرم ديكتي وني جتين هن أقو في اتهاج وتوان أقدون قبدو تنان ديكتي يوكا بشانهم تكونوه يو ديكتي كان شيمي يو كان تهو تاتي. Maal haa godhu? Tayammum haa godhattuuti gamta ikhtisaalii kanaatii jecha. Hoggaa mana geessee bishaan argatte, hoggaa dhukkubni sun irraa dhaabbatee bishaan godhatuu dandeesse, nagahan dhiqatteeti salaattii jechaadha akkasanii. Gariin nadhoon garii garii kan asitti gorsatti haa jettu maali? Waqtii salaataa walakkamatti xaaharatteetuma booda maal jetti? Ikhtisaalii kana lakkii nan qaqqaba oduma jettuu achi turti jecha. إنها لا يمكنها كمال التطرف. أما نجاهن قلبي لكتون دنده من أنا ما تنجرا من كي يتقلي شاورين فرقت لي أكست مالي أجت كان أكست ترسيسون خطأ شيء مالي. أما وما شيء مجت تقول قبض مبادرات هاتي تكتو قبض جناني جي وكن حجاء شيء انتهو درس شيء انتهو إيه أيو ومواجب تهرتي. أما جباب بدو جباب سيدي كدو صلاة كان كي وقت اتصالاتي وده قام نتقلتي بشان أو كبيرة جيسة شاوري شيء أنت أكنا نجاهات تكتها جنان جتار. همي هرا وني دبن كوني. أما وان حيدي بتشاراتي كان دبن حيدي يتان كون أكسن جنة كانتي ربيتو المان آدم وترتي كتبه نتونتوني حيدي كان قرتي وان إنك في سنك أبدو حيدي كان أرجو حيدي كان في الراد آمنة مال جاني وني تعبني في سنجرو حيث أكما ربين إيسيتي طبيعة سنرتي إيسوفي قبنا جيتشادا. حيدين كن إمو أقولين جنتي هقا بلوغ الراهي إشي إيغلا بعد بالغ دي نتونتوني هن حيدين إتي أرقما هقا بلوغ كن إتي أرقمي إشين إتنا بالغة تاتي وأنه هندي دركمتي وجتوك أبديتشا مكلفات أجدي سيفمتو دركم سيفمتو يتشاد. حيدين كن إمو هقا وقتي ألفاتي هن رفو نتوتي الرار أبت هقا ألفوت مالف أكما أولت سني دبر سني مالف تاتا يكون إيغا شيء كان حيدي سلبه كان أكم باني ربين حكماء فيتين أرحم الراحمين كان تهي جيتاتو مال قده إيغا كان قلبي مجا كان قده مجاتو تين قلبما إيغا سونتلوتو ألفي غراجي ركوني إيغا كان قلبما نياتي أفانين غر أفانيتين نياتي ألام فتي لكمسي غنا أكسيتيمي حكماء ربي مال قده دكتور رفده نمني فده هم فده مجا كنا رحمة قد أجي مجا كان جالد جو وكرم فده مجا كانت قطراتك أبتاتك نياتي سوسان دنده مجا كان ربين ولكن أرحم الراحمين كنت على كل شيء قدير كنت مال قده إيجو مشي كان الرا بهدة كفور إيتما إيجا شيسا قل لي سيفي كراهن أوراتين هن أورارتي ركبه في أكو أما كنو جلوكوزي واني أن ورد دكتوروتا مغذينا ما قالوا سن أكسمت كون مجاكنا كيس ديم مجان كون نسينيان أكسمت كون من ياتي فون إساتس لفين إساتس نفس أكما كانت قدتا ديما ربيتون كان انقلبوا الأفكاه يجتا بعد حيد مجان كون هقا ثلاثة هقا مجان كون ثلاثة واني ديغني أجتي اتفامي أجتي تاو جلسوني إسابودا دوبا ديمه وجنين إسا وجن با إني سو مال جأما غافس نفاسي جأما حكم نفاسي كان غنا غرفول دراتي سني دوبا نتها جتشادا. ولكن كانان أستي أدوم حيدي كان دوبا نو حيدين كوني تراسا بلسي كان درا ببدو تجرا فدو قريتشا دي كنينا فرأتي هاتاو فدو بيا دديرتي بيا أوارا بيا قبناتي يوكا بيا قبنارا بيا أواتي يوكا أكما تهتي دديرمتي ججرمة توكو تهتما إرا ونيتا إغنشي كوني تراتي دي بهو في دي درا بدا أبتو ديتا وانيا الراهاتو وانفر الراهاتو إني كوني أما مستحاضة جأمتنا لو إغني هيدي لا إتي أرقمي جنيني جنة أما أكا أول درا هقا جمروتي مال سنين جنة إغني نتلو كيسابه سدي توكو حيدي يتشانكوني وقتي بيه كمان رتي ودومن ركبستين كان كيسابه يتشارج مال إني دم طبيعة وجبلة يخرج من قعر الرحم فقين قدام الساشي كيسابه من غير سبب ولادة ودومن دهن في أوقات معلومة وقتي بيه كما كيستي براباتي يتشارج إني كسي حيدي جأمسون نفاس يتشان أما نفس الراهي كان قبمه إن نفس الراهي ما كوني نفسي بودان قم ترفوفي إن كوني يوكا من التنفيسي كربارا فرج نفس كربتنا كجوم يوكا سنرا قبامي. المهم به إنه الخروج من الجوف شرع التيوتاتي إيجا هقا رحمين قل قل الله به مدغل هذا سو كان وني كيسا هقا إيجني سنتكتلي به سنجام استحاضة كان جامو إيجي تكون ندورت بعدما أيام حي قيان حيدي شيء معتاد سن إسبرت سنين ألتي إيجني كون كون ما يا إني سندين حي قيان دبرت سن وشرعا دم علة يسيل من عرق من أدنى الرحم يقال له العاذل جئين فقهن كانت تعرفا إيجا توكو جي إلا جي والأكوبان بهي تشواتي أرقميتي ملينا قهامي إلا نشين سني هركو فيتين قرأتو سندن ديسي يوكامو نمني برادا أفما أفقرو سندن ديسو أنا كنمال كنينان فرد إيجانو فرد ترسيس يتيون نيقوتي إلمان أكن هن هر جتيتي إيران ونيقول إليه شار أفكان كان سني فوته أحوال وان مستحاضات درس حلقات فرت إن شاء الله وان أما مستحاضات سنيشينا هم إسا سنجينيوتي أما إسا نجاهن هفادا. وصلى الله وسلم وبارك على نبينا محمد والسلام عليكم ورحمة الله وبركاته.